خىتاينىڭ رەسمىي مەتبۇئاتلىرى ئۆتكەن بىر يىلدا شەرقىي تۈركىستاندا جەمئىي 1 مىليون 120 مىڭ خىتاي مەمۇرىنىڭ رايون تەۋەسىدىكى 1 مىليون 690 مىڭ ئائىلە بىلەن قوشماق تۇغقانلىشىپ قونۇپ قالغانلىقى خەۋەر قىلىندى. خەۋەردە ئۇلارنىڭ بۇ ئائىلىدە تۇرۇش مۇددىتى ھەققىدە مەلۇمات بېرىلمىدى. خەلقنىڭ بۇ خىتاي مەمۇرلىرىنىڭ ئۆز ئۆيلىرىدە قونۇپ قېلىشىغا رازى ياكى ئەمەسلىكىمۇ تىلغا ئېلىنمىغان. پاكىستان پىرېزىدېنتى ئارىف ئالۋى دۆلىتىنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتاي بىلەن بىرلىكتە ئىكەنلىكىنى ئېيتتى. ئەل جەزىرەنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا قۇرغان جازا لاگېرلىرى، ئېلىپ بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى ۋە رايوندىكى مۇسۇلمانلار ھەققىدىكى قاراشلىرى ھەققىدە سورىغان سوئالىغا پاكىستان پىرېزىدېنتى ئارىف ئالۋى پاكىستاننىڭ پوزىتسىيەسى خىتاي بىلەن ئوخشاش. بۇنداق بىر ئىش بولغان تەقدىردىمۇ بۇنى خىتاينىڭ ئىچكى ئىشى دەپ قارايمەن. خىتاينىڭ ئۆز خەلقى بىلەن مۇناسىۋەتلىرىنى ئەڭ ياخشى شەكىلدە بىر تەرەپ قىلالايدىغانلىقىغا ئىشىنىمەن، دەپ جاۋاب بەردى. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ 1979-يىلى ئېلان قىلغان ۋە خىتاي بىلەن تەيۋەننىڭ تىنچ شەكىلدە بىرلىككە كېلىشى تەشەببۇس قىلىنغان تەيۋەنلىك قېرىنداشلارغا مۇراجىئەتنامىنىڭ ئېلان قىلىنغانلىقىنىڭ 40 يىللىقى مۇناسىۋىتى بىلەن قىلغان سۆزلىرى دىققەت تارتتى. تىنچ شەكىلدە بىرلىككە كېلىش ئۈچۈن سەمىمىيەت ۋە تىرىشچانلىق كۆرسىتىدىغانلىقىنى بىلدۈرگەن شى جىنپىڭ، خىتاينىڭ خىتاي بىلەن ئۇرۇشمايدىغانلىقىنى، لېكىن قورال كۈچى ئىشلىتىشتىنمۇ ۋاز كەچمەيدىغانلىقىنى، زۆرۈر تەدبىرلەرنى قوللىنىشتىنمۇ يانمايدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئىران يېقىندا قويۇپ بېرىشنى پىلانلىغان ئۈچ ئالەم كېمىسىدە قوللىنىلغان تېخنىكىنىڭ قىتئەلەر ئارىسى باشقۇرۇلىدىغان بومبا تېخنىكىسى بىلەن ئوخشاپ كېتىدىغانلىقىنى بىلدۈردى ھەمدە تېھران دائىرىلىرى بۇ ئىشنى توختاتمىسا، تېخىمۇ كۈچلۈك ئىقتىسادىي ۋە دىپلوماتىك ئېمبارگو تەھدىتىگە دۇچ كېلىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. ئىسرائىلىيە ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئىراننىڭ سۈرىيەدە خالىغىنىنى قىلالايدىغانلىقى مەنىسىدىكى سۆزلىرىدىن ھەيران بولغانلىقىنى بىلدۈردى. ئىسرائىلىيەدىكى يۇقىرى دەرىجىلىك بىر مەنبە ترامپنىڭ سۆزلىرى ھەققىدە، پىرېزىدېنت ترامپنىڭ سۆزلىرى ئىستىخبارات تارماقلىرىنىڭ تەۋسىيەلىرىگە خىلاپ ئىدى. بۇ ترامپنىڭ بولۇۋاتقان ئىشلارنى چۈشەنمىگەنلىكىنى كۆرسىتىدۇ، دېدى.